الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله
اکبر وللہ الحمد. تمام حضرات رہت پر قرآن شریف ایک دفعہ شریف پڑھ کے میرے پیر مرشد پیر عبداللہ شاہ صاحب سے رسول اللہ تعالیٰ وفمے سے پیر صاحب دوستان کو ریکویسٹ ہے کہ جتنا بیٹھے راستے ہیں انشاءاللہ لنگر پہنچی سارے بولے انشاءاللہ وال ایک لاکھ دعا منگوا کے بعد انشاءاللہ شروع کرے سو. اور کوئی دوست بغیر لنگر دو کہنا ویسی لنگر داسا خصوصی وسیع انتظام کیتا ہے جرا دوست رہ ویسی ساکو کو کھل سکتے سارے کو. ہاں مسجد تغازہ مہربانی کرے سو تھوڑا سا ڈریس کی طرح ہے وہ کو ضائع نہ کرے سو تلے سٹنے کو پرہیز کرے سو مہربانی. پریشانیاں مالک کا دور کر دے ہم سب کیا پریشانیاں مالک کا دور کر دے مرن والے مرحوم جب پریشانیاں دور کر دے جے کو خان جے ختم پا کے چاہے انہوں نے پریشانیاں دور کر دے سونی شان نشان واسطے بلال اشارے جتن روح کتاب واسطے آخری بار جدتی بلال حدیث مصابان واسطے دے اکبر دے اصغر دا خون دلیا اسکر بن میدان واسطے میرے اوپر سے جس قرآن پڑھیا اس قاری قرآن واسطے تدریج دے پردہ دیا کلمہ سے کلمہ سنان واسطے کہ قاتل شربت پلا دیتا اس شاہ مردان واسطے ارشد دلا محبوب سجیے امتحان سے جان واسطے ہر سال غریبہ دی کر مشکل کبھی والے مہمان واسطے چلوشت محمد دا بخشے ربا در یتیم واسطے کہ ایسا گناہ ہمارا سے کرنے والا کہ نبی کریم واسطے اصل سارے کو اپنے محبوب دروازہ دکھا مولا تیرے تیرے محبوب واسطے کیسے تیرا دو فرمانے جناب میری آؤ کا نام گھنٹے آدھے درود بھیج دے دعا پینے میں ان کی دعا کو نہیں کرے گا. میرا مالک میرا خالق میرا سلطان وہ جڑی ذات کا قسم کھانے نہیں جڑی ذات کا دہان بنائی جڑی ذات کا درود پاک بیٹھا دینے نور آپ کا وسیلہ بیٹھے دینے سدا منہ منگن لائکنی بڑی دماغ منگن لائکنی دن منگے جو کرم کر یا اللہ مرحوم کی قبر کو جنت بابن کو باپ ملاتا حلی آمد فقط قبر کو فرا فرما نواہی جین کو صدر جمیل آجی عظیم توفیق عطا فرما انہیں سے رکھتے علیک بندہ سے دھکے سری دعا کو قبول فرما خدایا بحق کے محمد رسول اللہ ہم گناہگاروں کی کئی قبول خدایا بحق کے بنی فاطمہ کے بری قولی ماں کنی فاطمہ اگر دعوت امرت کنی وی قبول منو دست دام آل رسول آل رسول آل رسول اجمعین